ها جان، ڪلهه ته پهتو آهيان ڪراچي مان. تون ويهي هتي ڳالهاء پنهنجي ڊارلنگن سان، پنهنجي جانان سان. اڙي لائيٽ لڀي ڪٿي ٿي؟ ها گهر ۾ لائيٽ ئي ڪونهي. ڇو ڇا آهي؟ ڇا چڪر آهي؟ ايندي پاڻ ئي لائيٽ. ڪيڏي مهل ايندي؟ صبح کان وٺي لائيٽ ڪونهي. پگهر ته ڏس. ها گهر ۾ نه پاڻي آ، نه گئس آ، نه بجلي آ، نه وري ته نه لائيٽ آ. هن کي ڪيڏانهن ٿو بجاڏين؟ هن سان ڇا ٿيندو ٻڌاء. اڙي پوء پٽي کڻي وڃن نه. تون هتي ڇا ٿو ڪرين؟ تون جانان سان ڳالهائين ها. هڪ سڃ تي سڄو ڏينهن ها ڊارلنگ، ها ڊارلنگ. توکي 50 رپيا ڊيلي مان ڏيان؟ ها ايزي لوڊ جا پئسا اهو به ڪمائڻ جي لاء موت ٿو وٺئي. اڙي تون هتي ڳالهاء، هتي تون ڳالهاء، هتي تون ڳالهاء. ڇا ٿو؟ کڻ وڃ. کڻي آ، کڻي آ. ڇا ڪندي ٻياني کي؟ ڪهاڙي کڻي آ، ڏاٽو کڻي آ، جلدي ڪر. هلا پري. ڏاٽي سان تارون وڍندس. ها. ۽ کهيڙي سان ٿنڀي کي ڪيرائيندس. بابا هن کي ڇا لاء ٿو ڪيرائين؟ ماري وجهئي لائيٽ هن ۾. ڪٿي آ لائيٽ؟ مون کي ٻڌاء ڪٿي آ لائيٽ؟ ايندي. ڪڏهن ايندي؟ بابا لائيٽ ڪونهي، تون وڃ کڻي آ. اڙي بابا. اٿ توکي چوان ٿو کڻي آ. هيڏي او مان توکي چوان ٿو لائيٽ. اي واپڊا وارن کي مار پيا، پاڻ اي سين ۾ ستا پيا آهن. اسان کي هڪڙي پکي جي هيٺان سمهڻ نٿا ڏين. اڙي خدا کان پڇندو واپڊا وارا توهان کي. وڃ. ابا هيڏي. اچي وئي. خدا پاڻ پٽ. آئي هل. آئي هاڻ نه ويٺ. نه ويٺ. مڙا مارائيندي تون پاڻ کي به مون کي به ڪيڏي مهل. مان اڳي ئي دل جو مريض آهيان. نه هاڻ. نه ويٺ مهرباني. ٽائيم تي لڀي ڪونه. مار پئي زر وڃايو هوس. ٽائيم تي مار پئي موڪلڻ ڪونه. ڪير وري هٿ وجهي ته وري موڪلن ٿا. اڙي کڻ مون کي کڻ. هلي ڪونه ٿو سگهان. ايڏو الا ايڏو وزن صحيح آ.